مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ تئي. تهان وسي رکي؟ نه وڏا مون ته نه رکي هئي، باقي هن ٻڍل ٻوڙي وسي رکي. چکي؟ نه نه مون ڪا به شيء ڪانه چکي آ. ائين ئي ڪنهن کي طاقت آ جو تنهنجي حسن ۾ تنهنجي اخلاق جي باري ۾ ڪي جملا ڪير لکي. تنهنجي حسن اخلاق جي تعريف مان بذات خود پاڻ ڪري سگهان ٿو، ٻئي کي جرئت ئي ناهي. جيڪڏهن ڀل ۾ ڪنهن اها جرئت ڪئي به ته به ان کي جي مان پريويو ڪيان نه ته پوء لعنت آ شيطان تي. جيڪي ماڻهو خرچ نه ڪندا آهن نه اهي ڪڏهن به گهوٽ بڻجي گهوڙي تي سرگس نه ڪندا آهن ۽ ڪو به گهوٽ ان کي ڏسندو آهي نه ته چيڙائڻ لاء پري کان ئي چوندو اٿس گهوڙي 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 گهوڙي. ڪوڙا، وڏي ڳالهه ته اها آهي منهنجي ڏاڏي کي اهو ٽوني پسند آيو آهي ۽ منهنجو ڏاڏو چوي ٿو ته تنهنجي شادي ڪرائيندس ته ٽوني سان ڪرائيندس. تو مون کي چيو نه هن کي چئو ته ڳالهائي. يار منهنجي غلط ڏي مان چيس ته هي گهنڊ مشين ڳالهائي. اڙي بس صاحب متان تو چيو هجي. مون کي ڪهڙو لاچار پيو آهي مان چيس اها ڪتر جي مشين هلي. اب ڪاڏي ڪاڏي هيڏي پويان بيٺو آهيان پويان بيٺو آهيان. تو چيو نه مون ڪونه چيو. نه پوء توهان مان ڪنهن به ڪونه چيو ته پوء متان مون پر مون کي ڪهڙو لاچار آهي جو مان هن کي چيو ته تون ڳالهاء مان ئي وڏي ڄاڙي هڻندو آهيان ڇا به ڇا توهان کي برداشت ٿا ڪيو. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.